اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وتعز من تشاء وتذل من تشاء۔ السلام علیکم۔ بادشاہ دے دربار دے وچ ہک وزیر ہوندا ہے، جیڑھا بادشاہ اس کوں اپݨے عقل مند وزیراں دے وچ اوہدا شمار کریندا ہے۔ تاں بادشاہ ہک ݙیہاڑ اپݨے وزیر کوں سݙیندا ہے تے اس کوں آہدا ہے بھئی یار، توں میݙے ہک سوال دا جواب ݙے۔ وزیر آہدا ہے، جی بادشاہ سلامت، پچھو۔ بادشاہ آہدا ہے، اے ݙسا، اس دنیا دے وچ، اس معاشرے دے وچ کتنے لوگ ݙیکھݨ والے ہن تے کتنے لوگ اندھے ہن؟ تاں جیڑھا او وزیر ہوندا ہے، او بادشاہ کوں مخاطب کر کے آہدا ہے، بادشاہ سلامت، 99% لوگ اندھے ہن، ہک جیڑھا ہے نا، او نظر آلا ہے۔ بادشاہ بڑا حیران تھیندا ہے۔ تاں او آہدا ہے بھئی یار، میں تاں تیرا جیڑھا شمار ہے، ہک اپݨے عقل مند وزیراں دے وچ کرینداں۔ تے اے جیڑھی تیں مثال ݙتی ہے یا تیں میکوں سوال دا جواب ݙتا ہے، میں مطمئن نہ تھیا، توں میکوں مطمئن کر۔ تاں جیڑھا اوہدا وزیر ہوندا ہے، او عقل مند ہوندا ہے، او آہدا ہے، ٹھیک ہے بادشاہ سلامت، میں تہاکوں اس اپݨے جواب دے وچ مطمئن کریساں۔ او ہک چارپائی چیندا ہے، چارپائی چا کے تے محل دے ٻاہر رکھ ݙیندا ہے۔ اس کوں وݨݨ شروع تھی ویندا ہے۔ واݨ جیویں وݨیندا ہے نا، او چارپائی کوں وݨݨ ٻہہ ویندا ہے۔ ہک نال منشی کوں ٻلہا ݙیندا ہے، بھئی توں نال لکھی آویں۔ ہک بندہ ٹپدا ہے، او آہدا ہے، وزیر کوں مخاطب کر کے آہدا ہے، اے کیا کریندے ٻیٹھے وے؟ او آہدا ہے، ایہدا ناں اندھاں چ لکھ ݙے۔ ٻیا آندا ہے، ٻیا آندا ہے، وقفے وقفے نال ایویں آندے ویندن، پچھدے ویندن بھئی وزیر کول، بھئی اے کیا کریندا ٻیٹھیں؟ منشی کوں آہدا، انہاں دے ناں اندھاں دے وچ لکھی آ۔ او لکھی آندے، لکھی آندے۔ ہک بندہ آندا ہے، او آہدا ہے، وزیر کوں مخاطب کر کے آہدا ہے، اڄ تاں منجھاں وݨیندے ٻیٹھے وے۔ تاں او اس کوں، منشی کوں آہدا ہے، اس دا ناں نظر آلاں دے وچ لکھ ݙے۔ شام کوں لسٹ تیار کر کے بادشاہ کول پہنچ ویندن۔ بادشاہ کوں سارے قصہ کہاݨی، حال حوال سارا ݙیندن کہ بادشاہ سلامت، اے 99 اندھے ہن تے اے جیڑھا ہک ہے، 1%، اے نظر آلے ہن۔ تاں بادشاہ سلامت اس دے جواب کول بڑا مطمئن تھیندا ہے تے اس کوں شاباش ݙیندا ہے، اس کوں انعام ݙیندا ہے کہ واقعی توں، جیڑھا تیرا شمار ہے، او واقعی عقل مند وزیراں دے وچ تھیندا ہے۔